السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیانی جمبی شمئے سرا ساہیل و ساچاں باتاں۔ گلیں چاروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چر توار توکا یک نوکیں نوارے آرتا و موجود کتا۔ آ نوار چو اے وڈا ایں، بلے نوارا شروع کنگا ساری اگاں شما مئے چینل سرا نوک اتگیں، گڑا مئے چینل ءَ شیئر، لائک، شیئر، سبسکرائب بکنیں و اے نوار سرا یک لائکی الما بجنیں۔ بیائیں مرچی بندات کنیں ما وتی اے نوارا۔ مئے نوار چو اے وڑا ایں کہ استاد حکیم بلوچ، یعنی ہدامرزی حکیم بلوچ، کہ آئیا وتی البم نمبر 4 کہ سباہ مستاگ آئی ءِ نام ءَ، ویلیم نمبر 17 تے، او سباہ مستاگ آئی ءِ نام ءَ آ شنگ و تالان کتگ ءَ سمیر پروڈکشن ءَ۔ او نوں ما گپ جنیں کہ آئی ءِ سوت کجام کجام بیتگاں، شاعر کجام کجام آں۔ آئی ءِ سوتیں لڑیاں، شاعر بوتا مدی بلوچ۔ دگہ یک سوتے منی شیر ءِ جنک، شاعر بوتا ولی بے وس۔ دگہ یک سوتے لنگائیں مارا، شاعر بوتا مدی بلوچ۔ دگہ یک سوتے منی سرا کہ، شاعر بوتا عابد لاشاری۔ دگہ یک سوتے گلا درا، شاعر بوتا عطا بوہیر۔ دگہ یک شعرے دلوں برتگ، شاعر بوتا شوکت ڈگارزی۔ دگہ یک سوتے چم جننت، شاعر بوتا مدی بلوچ۔ دگہ یک سوتے وشیں روچاں، شاعر بوتا عبدالغفار۔ و دگہ یک سوتے عشقا مارا، شاعر بوتا خدا داد حیات۔ دگہ یک سوتے سباہا پادا، شاعر بوتا مدی بلوچ۔ او اسٹوڈیو بوتا ساؤنڈ کرافٹ کراچی۔ او میوزک ڈائریکٹر بوتا استاد ظہور خان زیبی۔ ردم گنی استاد بوتا، بانسری عابد اینڈ ساجد بوتا، پروڈکشن بوتا اسلم میاں، اینڈ کمپوزنگ عاطف قریشی ءَ کتا، مکسنگ علی اکبر قریشی ءَ کتا۔ گلیں چاروک و گوشداروکاں، اش ات استاد حکیم بلوچ، ہدامرزی حکیم بلوچ کہ آئی ءَ وتی نوار نمبر 17 سباہ مستاگ شنگ و تالان کتگ ءَ سمیر پروڈکشن ءَ۔ گلیں چاروک و گوشداروکاں، اے وڑیں نوار چارگ واسطہ مئے چینل ءَ سبسکرائب بکنیں، پرچہ کہ پہ مدت سرا شمارا اے وڑیں ویڈیو دست کپی۔ ہر کجائیں، ہر ہند دمگائیں، سلامت بات۔